अस्सलामु अलैकुम वरहमतुल्लाहि वबरकातुहू। तमाम अहबाब जितने भी देख रहे हैं, अल्लाह तबारक व तआला आप सबको शाद व आबाद फरमाए। आप सब दोस्तों से गुजारिश है कि मेरा यूट्यूब चैनल है, उसका नाम है क़िराअत अकेडमी दादू। मेरे यूट्यूब चैनल को सब्सक्राइब करें, लाइक करें, कमेंट करें, और जितने भी मेरे यूट्यूब चैनल के ऊपर वीडियो हैं सारे वीडियो पहले से आखिर तक देखें और अपने दोस्तों में शेयर करें। अल्लाह तबारक व तआला आपको उसका अजर अता फरमाएगा। आज हम सूरह मुज़म्मिल की तिलावत करेंगे। इंशाअल्लाह आप सुनेंगे तो आपको सुकून मिलेगा। और आपको वीडियो पसंद आए तो मेरे चैनल को सब्सक्राइब करना और कमेंट में जवाब देना कि कौन सा बच्चा माशाअल्लाह तिलावत अच्छी करता है। अल्हम्दुलिल्लाह सारे बच्चे तिलावत माशाअल्लाह ज़बरदस्त तिलावत करते हैं, अच्छी तिलावत करते हैं। अल्लाह तबारक व तआला आपको जज़ा अता फरमाए। अभी हम गुजारिश करेंगे हाफ़िज़ असदुल्लाह को कि वो तिलावत करें। أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها المزمل قم الليل إلا قليلا نصفه माशाअल्लाह। أو زد عليه ورتل القرآن ترتيلا. माशाअल्लाह। إنا سنلقي عليك قولا ثقيلا. माशाअल्लाह। إن ناشئة الليل هي أشد وطئا وأقوم قيلا. إن لك في النهار سبحا طويلا. واذكر اسم ربك وتبتل إليه تبتيلا. رب المشرق والمغرب لا إله إلا هو فاتخذه وكيلا. رب المشرق والمغرب لا إله إلا هو فاتخذه وكيلا. رب المشرق والمغرب لا إله إلا هو فاتخذه وكيلا. واصبر على ما يقولون واهجرهم هجرا جميلا. ما شاء الله. وذرني والمكذبين أولي النعمة ومهلهم قليلا. ما شاء الله. إن لدينا أنكالا وجحيما وطعاما ذا غصة وعذابا أليما. ما شاء الله. حافظ ساجد أحمد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها المزمل قم الليل إلا قليلا نصفه أو انقص منه قليلا. ما شاء الله. أو زد عليه ورتل القرآن ترتيلا. إنا سنلقي عليك قولا ثقيلا. إنا سنلقي عليك قولا
ثقيلا إنا سنلقي عليك قولا ثقيلا إن ناشئة الليل هي أشد وطئا وأقوم قيلا إن لك في النهار سبحا طويلا واذكر اسم ربك وتبتل إليه تبتيلا رب المشرق والمغرب لا إله إلا هو فاتخذه وكيلا واصبر على ما يقولون واهجرهم هجرا جميلا وذرني والمكذبين أولي النعمة ومهلهم قليلا ما شاء الله. إن لدينا أنكالا وجحيما ما شاء الله. وطعاما ذا غصة وعذابا أليما ما شاء الله. عفو رميد أحمد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها المزمل قم الليل إلا قليلا نصفه أو انقص منه قليلا أو زد عليه ورتل القرآن ترتيلا إنا سنلقي عليك قولا ثقيلا ما شاء الله. إن ناشئة الليل هي أشد وطئا وأقوم قيلا إن ناشئة الليل هي أشد وطئا وأقوم قيلا إن ناشئة الليل هي أشد وطئا وأقوم قيلا إن لك في النهار سبحا طويلا ما شاء الله. واذكر اسم ربك وتبتل إليه تبتيلا رب المشرق والمغرب لا إله إلا هو فاتخذه وكيلا فاصبر على ما يقولون واهجرهم هجرا جميلا وذرني والمكذبين أولي النعمة ومهلهم قليلا إن لدينا أنكالا وجحيما وطعاما ذا غصة وعذابا أليما